چل۔ او یار بھائی صاحب، یہ تو آئی شو سپیڈ کو پیچھے چھوڑ رہا ہے۔ عوام جیڑھی ہے نا، وݙا گوشت کھا کے جھلیندی نہیں، ول دھاوݨ آندی ہے، مطلب پڑھیندی ہے۔ ودن ٻال نا کافی زیادہ، سمجھ ڳئے ہوسو، اشارہ کافی ہے۔ السلام علیکم دوستو، آپ ݙیہدے ماموں والا یوٹیوب چینل۔ تے امید کریسو ٹھیک ہوسو، اللہ دا کرم ہے، ہم بھی ٹھیک ہے۔ تے لالا جی، اڄ اساں گرمی دے وچ دھاوݨ آ ڳئے ہیں۔ ساݙے نال ݙو میرے یار ہن، ہک احسن ہے تے ٻیا حیدر ہے۔ تے ملوینے ہیں لالا جی، اساں دھاوݨ کس جگہ پئے ہیں۔ اگر کوئی بندہ مطلب وستی دا بندہ ݙیہدا پئے تے او گیس کر کے ݙسی، نال کمنٹ ضرور ݙسی اے کیڑھی جگہ ہے۔ اے جگہ ہے کھوکھرے مشترکہ ہوٹل دے اڳوں جیڑھا ٻیا ہوٹل ہے۔ ٹکٹ۔ ہیں؟ ٹکٹ۔ کیڑھی ٹکٹ؟ دھاوݨ دی۔ دھاوݨ دی کیڑھی ٹکٹ؟ 70 روپیہ۔ 70 روپیہ، منو منجی ٹھوک 50 روپے۔ کرایہ بھرے نا، سو سمجھو۔ آ یار، صبر تاں کر، مل ویندے لالا جی روڑے کو احسن بھائی۔ کیا سارے دھاوݨ ویندے پئے وے؟ تو بھائی صاحب، گرمی بہت زیادہ ہے۔ عوام جیڑھی ہے نا، وݙا گوشت کھا کے جھلیندی نہیں، ول دھاوݨ آندی ہے، مطلب پڑھیندی ہے۔ ول میں خود بھی روٹی کائنی کھایا، حیدر بھائی بھی روٹی کائنی کھایا، کیا کر سکدے ہیں لالا؟ یار، اساں سارے ہیں بکھے، اگر پاݨی میں 2 گھنٹے لائے نا مر ویسوں، مطلب بہت ہی زیادہ کمزور تھی ویسوں۔ تے تہاکوں رش ݙکھینا ہے، ادھر تو پاݨی صحیح کائنی، بہت ہی زیادہ آؤٹ کلاس ہے۔ لالا جی، اڄ اساں ویندے پئے ہیں دھاوݨ، تے گرمی ہے، مطلب ولاگ صحیح طرح سٹارٹ نہیں کر سکے۔ تے جلدے پئے، میرے نال ہے حیدر، احسن بھائی تے میں۔ تے جلدے پئے، تہاکوں ݙکھینا پروٹوکول۔ گرمی دے وچ دھاوݨ دا مطلب بہت زیادہ گرمی ہے، ݙیکھ سکدے ہیں۔ مطلب ساݙے کپڑے بہت زیادہ جیڑھے ہیں نا بھِج ڳئے۔ تے ہݨ ویندے پئے دھاوݨ، جل کے ݙیہدے ہیں۔ پلیز چینل کوں سبسکرائب کرو، ملدے ہیں سوئمنگ پول۔ لالا جی، بہت ہی زیادہ جو ہے نا بھیڑ ہے، رش ہے، پاݨی فل ہے، تاں کافی زیادہ ٻال بھی ہن۔ ودن ٻال نا کافی زیادہ، سمجھ ڳئے ہوسو، اشارہ کافی ہے۔ تے ٻال جیڑھے ہن نا، سمجھے کرو، سمجھدار کو اشارہ کافی۔ لالا جی، والے دا خطرہ ہوندے کہ ہاں بھائی، پاݨی صحیح ہے، فٹ ہے، ٹائٹ ہے۔ چلو یار، اوکوں چھوڑو، آپ ہݨ ٹکٹ بھرینے، ول دھانے ہیں، تے بہت زیادہ رش ہے یار۔ ہاں، کلٹی مار پٹھی، پٹھی کلٹی مار۔ ہاں، جلݨ ݙے پٹھی، پٹھی۔ چل۔ او یار بھائی صاحب، یہ تو آئی شو سپیڈ کو پیچھے چھوڑ رہا ہے۔ What? What? ہاں حیدر، کتنے پیسے جمع تھی چکے؟ او روکو یار، او توں پہلے روک، پہلے گنݨے تو ݙے۔ جلدی گن لالا۔ 50۔ ہاں لالا، پاݨی ہے ٹھڈا، مزہ آندا پئے، کونی آندا پیا؟ 60 نہیں، پورا 70۔ 30، 40، 40 تے 20، 60۔ واہ یار، صحیح طرح گݨو، ہک منٹ یار، ویڈیو بݨا۔ ݙو، ترے، چار، پنج، چھی۔ ہاں۔ اوندے کول 20 روپے دی برف گھدی ہا، 80۔ بھائی جان، آندے کھڑے ہیں، مزے کریندے کھڑے ہیں، ساݙی وستی دے ٻئے بندے بھی آ ڳئے۔ ݙیکھو جی، لالا جی، کھاݙا فل ہے۔ تاں اساں آرام آرام نال ویندے، ساݙا فون جو ہے نا، واٹر پروف کونی، ورنہ منجی ٹھوکے۔ ہاں، کیا حال ہے؟ بھائی صاحب، مزہ آندا پئے لالا جی، دھاوݨ۔ 50 روپے ٹکٹ ہے، پاݨی ٻہوں گندا ہے۔ آ ادھر ݙیکھو جی۔ میں تو نہاؤں گی۔ آ پیا، آ پیا، آ پیا، شیر دا ٻچہ بݨ کے۔ چل۔ او یار! بھائی صاحب، بیک۔ جان، ٻہوں زیادہ مزہ آندا پئے دھاوݨ دا لالا جی۔ جی دھاں شاں کیتے ٹوائل تھی ڳئے بند، سولر دے ہوندے، تے انہاں ٹوائل بند کر تے ٻال جیڑھے ہن نا دھاندے ہن، اینوں ݙیکھو جی۔ اے نال جیڑھی اڄ کل دھپ ہے نا، اوندا ٻہوں ہی زیادہ اثر تھیندا پئے۔ موبائل ٻہوں ہیٹ تھی ڳئے، ویڈیو صحیح ریکارڈ نہیں تھیندی پئی۔ ہاں انصر بھائی، کیا حال؟ مزہ آئے دھاوݨ دا؟ چلو چھک یار، چھک، چھک۔ لالا جی، اے اپݨے بھائی ہن۔ اے گݙی چھکے، سب سواری مل ڳئی ہے۔ آوݨ ٹائم رشکے تے 30 روپے بھرے ہن، ہݨ آپاں فری ویسی۔ جان، اساں مطلب دھاوݨ والا ٹور تاں کافی زیادہ پسند آیا ہوسی، ٻہوں ساکوں مزہ آیا۔ تاں امید کریسوں یہ ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ تاں thanks watch video, مہربانی لالا۔ تاں باقی لو you تھی ڳیا، ایویں سپورٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، تب تک دی اجازت، پاکستان زندہ باد۔